سعیدزاده سیتوره هستم، خواننده صنف هشتم، تعلیم گیرنده مرکز کودکان و نوسان شهر دوشنبه. از محفل فروغ صبح دانایی کتاب است. زیاده از 400 کتاب، 900 افسانه، 10,000 مصرع شعری، لطیفه، چیستان، ضرب المثل، غزل، داستان، پند و حکمت ها را از خود نمودم. میخواهم سراول سخن اولم را از غزل سردفتر ادبیات کلاسیکی فارس و تاجیک ابا عبدالله رودکی آغاز نمایم. امروز به هر حال بغداد بخاراست، کجا میری خراسان است، پیروزی آنجاست. ساقی تو بده باده و مطرب تو بزن رود، تا می خورم امروز که وقتی طرب ماست. می هست و دیرم هست و بوتی لاله رخان است، غم نیست وگر هست نصیب دل اعداست. کتاب‌های خوانده‌ات را با مؤلفانش نام بر. منش مکتب کهنه، تهذیب و سیبیان، مرگ سودخور از صدرالدین عینی، دنیای بچه‌ها، آرو و شاپرک از گلچهره محمدی و غلبه ستاره. من گناهگارم از جلال اکرامی، روایت سغدی از ساتیم اولوغزاده، مورچه‌یک، سنجش، تابستان از پولاد تالیس، حکایه ها صلح چیست، من الفبا میخوانم، دانشمند و دیودرخت از عزیزی عزیز، کشتنکه و 5 حکایه از مجید سلیم. کشتنکه را نقل کن. کشتنکه این یکی از سگ‌های با روباه مانند می باشد که فوکش دراز و دومش خیلی دراز می باشد، مثل روباه. روز کشتنکه در فصلهای زمستان گم می شود و در همین شب وقتی که بود او خیلی لرزان در تگ یک میزه می نشیند و صبح که وقتی صبح می شود یک مرد او را می یابد و به خانه خود می برد که این مرد در سیرک کار می کرده است و وقتی که او را می برد او را یکی از اشتراکچیان همون سیرک می کند. در خانه اش این چنین مرغابی، گربه و خوک هم داشت که بعد باز دیگر حیوان ها را می آورد. کشتنکه، این صاحب کشتنکه در وقتی که کشتنکه در سیرک اشتراک می کند در همانجا پسر همان صاحب کشتنکه خود را می شناسد و به نزد او می رود. نام همان مرغابی ایوان ایوانویچ، پیشک گربه یعنی نامش فیادر تیموفیچ به حساب می روند. یعنی از محبت تلخ شیرین شد. این چی بود؟ نقل می‌کنی چی بود؟ شاه بود، در کشور شاه بود. او یک از وزیران او زن بود که نامش ایاز بود. خیلی وزیر با وفا بود. روز از روزها برای شاه از دیگر دولت خربوزه میفرستانند. خربوزه را وقتی که شاه تقسیم میکند اول به ایاز میدهد. ایاز وقتی که میچشد چونان بامزه بود که همین قدر شیرین میخورد که شاه هوسش کرد و همه قسمها را به او داد ولی آخرینش را به خود گذاشت. وقتی که او این خربوزه را چشید دید که خیلی تلخ میباشد و حیران شد که ایاز چگونه این تلخ را خورده است و از ایاز پرسید چرا این قدر تلخ است ولی تو چونان شیرین خوردی که من حلاوت بردم. و در همین وقت ایاز میگوید که چیزی که شما از دست شما به من میرسد همان از همه شیرین میتابد. درباره جشن صده شعر میدونی؟ بله. مرحمت. زیهوشنگ ماند این صده یادگار، بسی باد چون او دیگر شهریار. نوروز شد و لاله خوشرنگ برآمد، بلبل و تماشای دف و چنگ برآمد. مرغان هوا جمله بکردند پرواز، مرغ دل من از قفس تنگ برآمد. جشن شاهان و خسروان آمد، مرد به جای سوسن آمد باز، می به جای ارغوان آمد. تو جوان مرد و دولتی تو جوان، می به بخت تو نوجوان آمد. از جامعه او حکایات. پاچه‌ای به سفر برآمده بود. چخیر که میدونیم پاچه‌ها به خودشان یک پشم را به بر میکنند. وقتی که پیراهن را به بر کرده رفته ایستاده شاه گرم می شود هوا و آن را با شاهزاده گرفته به بالای مسخره باز می اندازند، می پرتویند. به مسخره باز میگویند که
مسخره باز ببین در پشت تو یک باری خر است. میگه نه 2 باری خر است. قابوسنامه این چقدر اثر است؟ من قابوسنامه رو حکایه هاش خوندم از هر یک بابش. قابوسنامه یکی از کی پندامیز است؟ میباشد از عنصر معالی کیکاووس که در عصر 11 نوشته شده نوشته است. به کی بخشیده است؟ برای پسرش یک روبه از خیام گفت کنیم. اسرار ازل را نه تو دانی و نه من، وین حرف معما نه تو خوانی و نه من. هست از پس پرده گفتگوی من و تو، چون پرده برفتد نه تو مانی و نه من. معلومه زبانی ممکن است؟ میلش چون که وی گرچه من دردی زنانه دارد. لیلی اساسم، دل چو مجنون در هواست. سر به صحرا میزنم لیکن حیا زنجیری پاست. بلبل از شاگردیم شد همنشین گل به باغ. در محبت کاملم پروانه هم شاگرد ماست. در نهان خونیم ظاهر گرچه رنگی نازنین. رنگ من در من نهان چون رنگ سرخ اندر حناست. بس که باری غم برون انداختم بر روزگار. جامه نیلی کرد اینک بین که پشت ما 2 تاست. دختری شاهم ولیکن رو به فقر آورده ام. زیب و زینت بس همینم نام من زیب و نیساست. عینک چقدر حکایه است؟ روز همین انور وقتی که با نزد باباش می آید، باباش خیلی فراموشی خاطر کمی بود. و با نزد باباش می آید و باباش می گوید که عینکم را گم کردم. با نبیرش هر جا می کوبد ولی عینک را نمی یابد. وقتی که انور نشسته اهمیت می دهد که در تاگ سر بابایش عینک در همان جاست و بابایش می گوید ها یافتم در تاگ سر شما. یک کتوفور. ارکتالفور از محبوبه نعمت زاده. نیمه روز از دروازه در روی دوران. شیمش آلوده خاک بینی آویزان. جزدانش رو پرت آید بر روی دالان. هر سو کتاب و قلم گردد پریشان. گردنبندی رنگالود به کیسه ماند تا که گرفته از سر به سگ پوشاند. بارانی را آویزد در نوده تاک. کرته چرکین خود در نوده تاک. موزه چرکین خود سوی اندازد. دیگر نکرده شیم را به بیرون تازد. از حال دوران پرسید در وقت سحر. در جوان از لباسش نیابد اثر. همین عبدالسلام دیوتی بسیار یک شعرهای خوب گفته است برای شما. خصوصا مادر مهربان من کنی؟ هر سحری چو آفتاب از همه پیشتر ز خواب. چشم کشاده سوی من می کند این چنین خطاب. روز شده است عزیز جان خیز زی مکتب نمان. با دلی شاد و پر امید می کندم به ره روان. مادری مهربان من راحت جسم و جان من. تازه لباس در برم دلکش و گرم بسترم. صاف مثال آینه بیغم و غصه خاطرم. مادری مهربان من راحت جسم و جان من. چو پیروانی نورس نسلی نوی جهانی نو. از دل پاک من به تو قول وفا دهم شنو. هر نفس و حیات من دور مباد از علم و فن. تا که شوی تو سربلند تا که شود رضا وطن. مادری مهربان من راحت جسم و جان. مالک ابن رایم کی بود؟ مالک او رایب یکی از راهزنها بود. این وقتی که او خودسال بود پدرش با خودش با همین وقتی که راهزنی میکرد پسرش را نیز با خود میبرد. وقتی که همه این دهشت همین راهزنی را مالک او رایب از خود میکند پدرش نیز وفات میکند و همین راهزنی را نیز مالک او رایب از خود میکند. و وقتی که همین ویرکن وقتی که غلام میشود با ستاره جان یک سوال به جواب تید. همین کتاب همین اثر واقعه های کدام دوره رو در بر میگیرد؟ واقعه های تاریخی دارد. همین برای چی من گناهگارم عنوان دارد و فکر شما
در اینجا یکی از obrazهای اساسی این انور می باشد که وقتی که پولها را از ناحیه میگیرد و برای معاش دادن معلمان می آید او خیلی مست می باشد و از دستش می افتد همون چمدانی که در دستش دارد و مختار و زینب که در همان جا قرار دارند او را گرفته. مختار می خواهد که اون پولها را از خود نماید و همین خیلی انور در زندان نشیند. ولی این رو زینب هم نیز هم مختار و هم انور رو دوست می داشت. همین پیش راهش رو می گیرد و همون جزدان رو آورده به سریا می دهد که زنی انور بود. سریا این رو به ناحیه می برد و انور رو از حبس خلاص می کند و مختار به جای به حبس می نشیند. برای چی گناهگار بوده است؟ برای آنکه برای این دروغگویی، برای چی بسیار نفسش که بلند بود هم چی میکنه. تشکر. ضرب المثل ها هم شما از خود کردگی. مرحمت. مرغزیده از بند علام میترسد، نه سیخ سوزد نه کباب. از کرنیچی یک پوف. خونت را احتیاط کن و همسایت را دوست مدار. احتیاط نیمی حیات. یک روز باش و خروس باش. از مردی تا نمردی یک قدم. گر به منصب برسی مست نگردی مردی. دیوار موش دارد موش گوش. مرحمت. چیستان میپرسیم؟ چند تا چیستان میدونید چی مکنی گویه؟ 150 تا. 150 تا. باز ما 50 تاشو میپرسیم. مرحمت. از این درک با اون درک خواهرکی مژده برک. جواب این چیستان تلفن می باشد. ادای گل فدای گل سرود خواند برای گل. جواب این چیستان بلبل می باشد. خودش بخونه می سازه خونه تا تنک. از دو دریچه و دنیا کنی تماشا. هرگاه که گردی خسته دریچه گردد بسته. جواب این چیستان چشم. آن چیست در تن ما؟ یک عضو بیقرار است. ما خوابیم یا که بیدار در یک مرامی کار است. جواب این چیستان دل. آمد و رفتی او را هرگز کسی ندیده. ای وای اگر رود او از دیده ها پریده. جواب این چیستان خواب. یک شتر زنی یک قدم می رود. جواب این چیستان بلغه و میخ. دندان می ترسد از او. بادام می لرزد از او. هر جا دهانش وا کند یک محشری برپا کند. جواب این چیستان انبور. خامش با مزه پختش به مزه. جواب این چیستان با دیرینگ. گردن باریک درونش تاریک. سوی هوا دهانش وا. جواب این چیستان کوزه. می دوریش هست می بینیش نیست. جواب این چیستان گوش. دو تا حرفی او در چشمی بابا. جواب این چیستان عینک. چهار پا دارد چهار پا نه از چهار وجب بالانه. جواب این چیستان کت. هرچند که سه حصه عالم همه آب است. صد ملک دیگر تشنه لب و سینه کباب است. آب کم نشود آب کنی آب دل خویش. از دادن نان آب دهی کار ثواب است. نمیرم از این پس که من زنده ام، که تخم سخن را پراکنده ام. هر آن کس که دارد هوش و رای و دین، بعد از مرگ بر من کند آفرین. خلق تاجیک از تبار آفتاب، نور پیوندیم از اهل کتاب. زند و پازند و اوستا داشتیم، در جهان ما تخم دانش کاشتیم. ای فروغ صبح دانایی درود، جوش زن ای زندگی ای زنده رود. صادق و شهبانو هستم، خواننده صنف هشتمی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 8 ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه. میخواستم از استاد شمس‌الدین شاهین که در پیروی غزل میرزا ابوالقادر بیدیل غزل ایجاد نمودند قرائت نمایم. به اوج کبریا که سعی آزادی است راه آنجا. بکن ترکی کلاه اینجا، شکن ترکی کلاه اینجا. ادبگاه تحیر شوخ چشمی بر نمی دارد. دهد ترکی کلاه آرایشی ترکی کلاه اینجا. در این محفل که حسن از جلوه تأدیبی ادب دارد، به ضبط خویشتن آینه می بالد نگاه اینجا.
بساط تیره بختی فیضها دارد مشو غافل، که بالد صبح ها از پرده شامی سیاه آنجا. بساط دهر از بس وقف نادانی بود شاهین، توان در ساده لوحی داد ارزی دستگاه آنجا. افسانه های خلقی تاجیک که خوندی چند تا است؟ زیاده از 100 تا. خوش. نامهایش رو با من گوی. زنی بیهنر، دو بوزیچه، مرغ مرغابی و موش، نفس زهر، کردیل، اتفاق، باقی و ساقی، سبق، پند ارزان، خرج 3 تنگه، 3 پند، ماهیگیری حاضر جواب، دهقانی همدان، مردی همیشه خورسند، بابایی ترسانچک، فرهاد و شیرین، فرشته ماه، طاهر و زهرا، خرج ممسک دوچند. خوش. پند ارزان نقل کن. پند ارزان. افسانه بود نبود یک مردی بای و بدولتی بود و روزی او به پسرش 100 تنگه داد و او را به بازار روان کرد. و پسر وقتی که به درآمدگاه بازار می درآمد، یک مردی نورانی را دید که با آواز بلند می گفت: ای مردم، من پند می فروشم، پندی که از همه چیزهایی در بازار موجود بوده قیمتتر و گران ارزشتر است، اما آن را من ارزان می فروشم. آن پسر حیران می شود و به نزد پند فروش می رود و می گوید: امک، پند شما پندی رو گفتید که از همه چیز قیمتتر و گران ارزشتر است، همان چند پول می ایستد؟ پیرمرد می گوید که 100 تنگه می ایستد و به او پند می گوید که بله، پند شما از همه چیزی، واقعا هم پند شما از همه چیزی در بازار موجود بوده قیمتتر است. یعنی میگوید که پند که شما دادید از همه چیزی در بازار موجود بوده قیمتتر است. و وقتی که او به خونه‌اش می رود، پدرش میپرسد که تو از بازار چی خریدی؟ میگوید که من یک پند خریدم. و وقتی که و در یکی از توی و اشتراک میکند، یک قصاب میگوید که کی کردی تیز دارد و او یک کرد رو از غلافش برآورده به قصاب میدهد. قصاب میگوید که این کرد من است که یک چند سال پیش او گم شده بود و از او گمان بر میشود که او کرد رو دزدیده است. وقتی که او را به قاضی خانه میبرند، او یک چند روز در قاضی خانه می ایستد. از نویسندگان معاصر اثرهای نثری مطالعه نمودم. از استاد صدرالدین عینی، احمد دیوبند، مکتب کهنه، آدینه، یتیم، دختر بچه یانگ خالیده، تهذیب اوسیبیان، جلادان بخارا. درباره صده از شاعرای امروز از کمال نصرالله. مرحبا. صده پیک و پیامی نوبهار است، یکی جشن از نیاگان یادگار است. صده 50 شب 50 روز است، شبانش مثل روزش دلفروز است. شبی بهمن اگر با من تو باشی، با جانم گرمی گلخن تو باشی. بیا شبهای ما را پرشرر کن، شرار از دلی سنگ بدر کن. نیاگان را همیشه یاد آریم، که نامی نیکشان را زنده داریم. خوش. درباره آب شعر میدونی؟ بله، آب. از میرزا ترسونزاده. از کوه بلند است روان آب دوشنبه، تر کرده لب تشنه لبان آب دوشنبه. گرچند که جاری است به 100 عصر و زمانها، با یاد وطن مانده جوان آب دوشنبه. بس سینه این مادری پرشان جبال است، خشکیدن سرچشمه این آب محال است. گسترده طبیعت برای سبز گلیمی، دارای زمین است و زمان جاه و جلال است. تا دشت کلان سرسری سنگ است روانه، یکی پند میداد فرزند را. نگه دار پندی خردمند را، مکن جور با خردگان ای پسر، که یک روزت افتد بزرگی بسر. نمی ترسی ای گرگکی کم خرد، که روز پلنگ است بر هم درد. به خورد درم زور و سرپنجه بود، دلی زیر دستان زی من رنجه بود. بخوردم یکی مشت زورآوران،
накардам дигар зур бар лоғарон. дуруст. аз боби дуюм дар эҳсон. зиён мекунад марди тафсирдон ки илму адаб мефурӯшад ба нон. куҷо ақл ё шаръ фатво диҳад ки аҳли хирад дин ба дунё диҳад. валекин ту бистон ки соҳиб хирад аз арзонфурӯшон ба рағбат барад. аз боби чорум дар тавозуъ яке хуб кирдору хушхӯй буд ки бадсиратонро накӯгӯй буд. ба хобаш касе дид чун даргузашт ки бори ҳикоят кун аз саргузашт. даҳоне ба ханда чу гул боз кард, чу булбул ба савте хуш овоз кард ки бар ман накарданд сахтӣ басе ки ман сахт нагирифтаме бо касе. аз гулистонам ҳамин хел ҳикояро дар Бале. асл кани якта ҳикоя интихобан. аз боби якум дарвеши мустаҷобу даъва ба бағдод падид омад. ҳаҷҷоҷ ибни юсуфро хабар карданд. бихондашу гуфт: дуои хайре ба ман бикун. гуфт: худоё ҷонаш биситон. ҳаҷҷоҷ ибни юсуф ҳайрон шуду пурсид: аз баҳри худой ин чӣ дуост? гуфт: дуои хайрест туро аз ҷумлаи мусалмононро. эй забардасти зердастозор, гарм то кай бимонад ин бозор. ба чӣ кор оядат ҷаҳондорӣ, мурданат беҳ ки мардумозорӣ. ташаккур. чӣ қадар шеър аз ёд кардӣ дар умум? 500 то. 500 шеър. бале. модарнома. ба кунҷи сандалӣ бинишаста шабҳо модари пирам. ту шояд ҷомаи домодӣ медӯзӣ ба сад ният, ки рӯзи тӯй дида бар қадди ман бишкани армон. бубинӣ то ба ранги нав, ба ҳусни нав ҷавоният. ба он dastoни ларзону шарафмандат бимирам ман. наёбад чашми камбинат ба ҷустан чашми сӯзанро. биларзад дасти пуреъҷози ту дар қабзаи пирӣ. валекин боз медӯзӣ ту дастархони гулдӯзӣ. ки рӯзи маърака дар байни мардум обрӯ гирӣ. чӣ дуньёест дуньёи умеди ту, аё модар, аё модар. ниҳону пардагӣ бигзашт даврони ҷавоният. модарам, эй модари заҳматкашам, мунисе дар байни обу оташам. бо ғами фарзанд шуд умрат хазон, зиндагии хеш бахшидӣ ба он. аз ғами онҳову ҳасту нестӣ, борҳо ғалтидаву мехестӣ. озар. ба модарам. модар фаришта буд, фақат болу пар надошт. шояд ки дошт болу пар, аммо хабар надошт. ё дошт огаҳӣ зи пару боли хеш, лек майли ҷудо шудан зи ману аз падар надошт. дар кӯдакӣ ба модари худ хостам барам. як лаҳза лек ҷайби ман он лаҳза ҷайби ман чӣ надошт? он лаҳза зар надошт. зар надошт. зар ёфтам ба гоҳи ҷавониву он замон, ҷуз ишқи ёр сина ҳавои дигар надошт. вақте ба ёди ҳадя фитодам ки модарам, рӯи лабаш ба ғайри видо эй писар надошт. модар фаришта буд, пари худ кушода рафт, аз бас илоҷ пеши қазову қадар надошт. модар фаришта буд, дақиқан фаришта буд, ҳатто ба дӯш болу паре ҳам агар надошт. ташаккур. бисёр хуб, бисёр хуб. ташаккур. ҳамин ёддоштҳо қисми яку ду шумо хондед? танҳо қисми якум. қисми яка хондед. хуб, дар саҳро ном дорад? бале. онҷа фаслҳои зиёде дорад. дар бораи тӯй нақл кунед. тӯй дар маҳаллаи боло Садриддин Айниро тӯй мекунанд ва ӯ дар танаш як
як курталозимии сафед мепӯшад ва дар назди Садриддин Айнӣ як писарбачаи бой бо ӯ ҳамсӯҳбат мешавад ки ӯ мегӯяд ки агар ту дар туяд як курталозимии сафед пӯшида бошӣ, ман дар туям либоси шоҳӣ пӯшидаам ва Айнӣ аз ин каме хиҷил мешавад, лекин боз ҳам ӯ фахр мекунад ки барояш падараш яктан курталозимии сафед кардааст. ривояти Суғдиро ҳам хондед. дар бораи Наниманча нақл кунед. Наниманча гарчанде духтари зебо ҳам набошад, ӯ духтари дилрабо буд ва ҳар кас аз дидани ӯ хушаш меомад. Наниманча каме дағалона ҳам гап мезад ва ӯ ҳар саҳарӣ ва модари ӯ ҷомашӯйзанак буд ва ӯ ба хонаи мардум рафта аз онҳо либосҳои чиркинашонро мегирифт ва барои шустан ба хонаашон мебурд ва шуста ба хонаҳои мардум мебурд ва ин як роҳе буд ки онҳо зиндагиашонро пеш мебурданд. ҳамин Мирзо Дикак як лухтак буда? Бале. чӣ гуна нобуд мешавад? вақте ки Азизхон мӯзаашро мепӯшад, ӯ намефаҳмад ки Мирзо Дикак дар дохили мӯзаи ӯ аст ва ҳамин хел мешиканад вақте ки мепӯшад мӯзаашро. бародараш мешиканад. Мирзо Дикак бо забони русӣ Ванька Станька ном дорад ки ӯро падараш аз Тошканд овардааст. хоб китоб ҳамин устоди ман, мактаби ман, худи ман ҳамин китобро дар ин қиссаро дар дигар китоб дафтарҳо надида будем. Аз Ҷалол Икромӣ дар бораи ки аст? Ин дар бораи Садриддин Айнӣ аст ки устоди Ҷалол Икромӣ ин Садриддин Айнӣ будааст ва ӯ қайд мекунад ки ҳар шахсро устодест ва устоди маро низ устодест. Устоди аввалини Садриддин Айнӣ падараш аст ки ӯ бисёр одами сахтгир ва доно буд. Устоди дуюмаш Шарифҷон Махдум, устоди сеюмаш Аҳмад Махдуми Дониш будааст. Ташаккур.